በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ሊቃውንተ ቤተ ክርስቲያን ህዝበ እግዚአብሔር ኩልኩም ደሓና ደቀኒኻትኩም ደሓና ደውዒላትኩም ከመየለኻትኩም ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ 2017 ዓመተ ምህረት ሕሊፉና 18 ሻጊሮና ሕዚ ድማ ታፍቶም ዓበይቲ በዓላትና عبي بعال النخورو بعال لدتو نايكل التشحين 18 عامة مهرت بعال لدتو 19 تايساس النخورو بعال لدتو نايس كريستوس ناي لدتو بعال صوم نبيات ودينا ناي لدتو بعال وازي معينا زلنا سلازي قويت أملاخنا እግዚአብሔር صومنا بسلام فصيمو ህዝብናውን مسبزح شجرو مسبزح طميتو مسبزح مكرؤ نابرهانا لدتو أبصحنا اللمو اتقولنا هنا عقمي نجزيابير مسجنا أيمو نأملاخنا نقويتانا نإيس كريستوس كبرن مسجنا نفت أرينا نأملاخنا نجزيابير يخون إنقوا نخلت تشحن 18 بقى لدتو نايقويتانا ناي مدحانينا ناي إيسوس كريستوس بقى لدتت إنقوا عبصحكم إنقوا عبصحنا قويتا أملاخنا نجزيابير بقى لدتو ناي سلام ناي فقري ناي حدنت نتام مكرا ناب دستا كاب صلمات ناب برهان كاب مفنقال ناب غزخان كاب سدت ناب عدخا اب عدو حزبنا صريح زبلعلو سلام زرخولو زمهارلو زنقدلو زحرسلو ناي سلام بعلى لدت غرو ناي سلام زمنن عمتن كغبرلنا ناي غويتانا ناي እግዚአብሔር حزبون بدغامي ناتو قدس فقاد يكون حزب እግዚአብሔር كلكم اوشت عدي أبعاد مأخل عدي أوص عدون بزحلف سومون زخبركم زلهم متشن بوتنا هنا نبيت كريستيان قوس أسرع نخبر اللو أبزح الساعات 10 ساعات مجابي 10 ساعات تايساس لزخانة إنكوا عبس حكم وزحلفكم وإنكوا حلفكم إنكوا عبس حكم ناي سلام زمان يقبل النايلة ناي سناي تمنيتي خجلس إفتو كرمنا أفتو تخد كلنا نافتو ناي إنتو ناي معلتو تمرتي مقتاوجن هزوج زيابير لدت كبهال انتلو قطتا دق سبات محرز رخبنالو سلام زرخبنالو بتسفا زصبيو زنورو نبيات بتسفا زريو زنورو نبيات برهان كمصي برهان كولديو برهان كنركبينا سلام كنركبينا عالم كم مكره توصي ايلوم نبيات بتنويتهم زناغرو وزنورو بتسفا دما صبيو زنورو تتسفا حليفو اونتنيا لدتنا ኢየሱስ ክርስቶስ سلامن برهانن هيوتن رديئتن صغان صلما زقنططلو برهان زولعلو نصانت زوجلو بحدش هيوت انولدلو بقال لدت مالتي ازي ندحر كوينو اب بقال لدت انت يزدلي بقال لدت مالت صيمنا نرنا ناي سعرت مغبي سلنمغب ناي سعرت مغبي سلنمغب كاب عامن لعل مغب خنمغب دينا نزغاجو زلناس كاب عامن لعلي مستسخران كنبرنا هنغبر زلناس كاب عامن لعلي غدايات كنغبر دينا نزغاجو زلناس كاب عامن لعلي مرعا كريستنا عمت قلعا تفلالي تسكار اندابلنا كنغبر دينا نزغاجو زلناس وي ناي ኢየሱስ ክርስቶስ ناي سلام بعال خغبرلنا ناي متحقاز لدت كخون ناي زطمين بلعلو لدت كخون ناي زعرق لدت نخدنلو خون ناي سلام سأنالو سلام نرخولو تسفانا زولعلو برهان ناي سلام ناي نصانت انكاب حزبنا مكرا زلو زوصالو تسفان صلوتنا نصب زلنا اوازي ما عندنا زلنا بخمئنا نصب زلنا كبرانن كبراتن كم انا كم بخومن كم حوكمن كم ناي بيت كريستيان اقوامن كنغركم زدلغن بأونتو مرعا دقنا تمرعوا كريستنا هطمقو ولدو عمت قلعون حسابوشي تسكارون فتحات قبرو وا تسكاري لكا وعر محراد تسكاري لكا اخلميات متفاقن ايدلن ايطقمنون صدقونا يخون النسو من الباش بن هير نفس امت قليلكا اب تفناقلو اب زطميو اب زدخيو اب زعرق انت بصيحخايو انت ليكوا انت بصيحخايو جن دربرب صدقي هيوت تقنلخا عرق تلبسلخا طمي تبلعلخا يعني تسفا زقرص تسفا تخونل ازي قطتا كاب ኢየሱስ ክርስቶስ ጽድቅን በረከትን ረخولو ስራحي
سقيلكا عديمكا عبيد السريحكا تخرأ يلي الكا تقورو نتاريخ الكا تقورو سقيلكا نزلنا الكا تقورو قد بزبلس أبزا قزي زيا أبزا زمن زيا أيدلن ناي مكرا إنديو كوزحكا صدق أيكونا مرع أنت خوينون أمرعوهم بيتكريستيان وسيدكم قال جدان اتيكم ببوتا تباريخكم أمرعوهم تمرعيم يلدو تمرعني لدا بزح أخلا ماي بي هوتيلو غيركا بي دراشو غيركا بي دا السريعا قل تغبر انت الليكم بقاتهم سم نابز عرقوا نابز طمي نابز تشجرون صدوهم نخالي إسراح نشجر زلوهم بيس بيتالو نعنا خدحني لهم إيدامون إقرامون تقرصوا عينهم زعوروا نهزوهم لهم مكراز رخوا كله يوم نعاتهم نحجزهم بيس بيتالو ودي قوم اللو بيمت اللي بيتو ودي قوم اللو حدا إقرام حدا إيدام فرق سونتهم زسان خنديلو بسم تمرعوي بسم تمرعت جركا نبقاتهم وسيد كام مبلع نعاتهم وسيد كام حكام جن أو تفناقلت زلوا مهاب أبز عرق أبوتات الديتات مهاب جن خندينا يبركات زي كريستنا أنت خوين يتأمق تنايت بتولادكم بتاقوالكم سمجن زت أمين زت أم عند حرام ليخا أزيو عبرس أجا بتي ناي ولاد أجار خيكم منيهم بتي دم ما ناي صدق بركة حافظكم منيهم بتي ناي ودكم ناي والكم ورعاركم منيهم خوالدلكم كزمدكم وزحيهم نعدنا بتي دم ما زت أمين زت أم أنا وليهم لهم تسكارون بتي نفس أجلي نفس أمتو أجلي نفس هير أجلي لكم تفتح الله بتي دم ما زت أمين زمان هم حب زلوا أب سويتها زلوا أب تفلالي تفناقل ودي قزل دما نقول لنا بقى للدت ناي تفناقلت حزبنا تسفاز رهول للدت كون الله بقى للدت بيسويتها ودي قم زلوا من أسيدكنا إيدومن إجرامن سينهم زحكمهم سينهم زلوا ناتاتهم تسفا رخيهم زحكمولون تسفاز رخولون تسفا مناتو تسفاز نمره ونت برهان هو زترخول للدت مالك لذي نابعتهم كيدنا بقى للدت كنحلفو نعاتهم حجزنا بقى للدت كنحلفو زين تخوين انتاي بحال ونتنيا برهان ونتنيا لدت ونتنيا بعل ونتنيا نايغزي أبير بعل أبعلنا إنا نبحال زي يتبعل مالت سلذي حدا راح يزون اغزيابير أملاخنا بزهابكم سقا بزهابكم هافتي أو كومزي زوال سرحات ندابعلكم ندحقسكم بعل لدت كتخبروا بعل لدت كتحسبوا نايس كريستوس دستان بركتن كتقبلوا እግዚአብሔር አምላኽና በረከት ያዓድልኩም ኩለኩም ይደሊ ካው አብዙ መንጎዝ ዩና እግዚአብሔር እንታይ ይዝብለና ልደት ከመይ ይዝብለና በዓለ ልደት ክነኽብር ተዘጋጅና ዋዜማ እንድሕር ወፂና መጽሐፍ ቅዱስ ብዛዕባ ልደት ታይም እንታይ ይነግረና ብዛዕባ ልደቱ እንታይ ይብለና መጽሐፍ ቅዱስ አበይና ንርኹ استوزي حدا قال نراي فنو እግዚአብሔር ወልዶ ወተወልደ እምብእሲት ወገብረ በህገኦት دك እግዚአብሔር بلنا وأما بصح ادميهو فنو እግዚአብሔር ወልዶ ወተወልደ እምብእሲትግዚኡ ምስ በጽሐ እግዚአብሔር አብ እግዚአብሔር ቃል ኢየሱስ ክርስቶስ እቱ ቃል ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ፈነወ ናብ ድንግል ማርያም እቲ ቃል ተላአኸ አየናይ ቃል እቶም ብትንቢት ዝንበይሉ ዝነበሩ ይብለና ታው ደማ ወተወልደ እምብእሲት አንተ ደሓዲሩ ተጸኒሱ ተወለደ ማዓዘ እቶም ናይቶም ነቢያት ዝብሉ ወነበሩ ግዜን ሰዓትን ምስ በጽሐ እዚበይን ረኽቦ ቅዱስ ጳውሎስ ንናይ ገላትያ ሰባት ንዕለቱ ንዘለዓለም ድማ ንኹሊህና ኣብ ናይ ገላትያ መልእኽቱ ናይ ቅዱስ ጳውሎስ ምዕራፍ 4 ቁጽሪ 3 ጀሚርና ክንሪኦ እንተልና ወይ ድማ ቁጽሪ 4 ካብ 3 ጀሚርና እንተርኢናዮ ከምኡ ይዝብለና وأما بصح ادميهو فنو እግዚአብሔር ግዜን ሰዓትን ምስ በጽሐ ግዜ ማለት ታይ ማለት እዩ ናይታ ዝውለደላ ግዜ እዩ ሰዓት ማለቱን ናይታ ዝውለደላ ዕለት ዓመተ ፍዳኩነኒ ዓመተ ዓለም ዝባሃል ነበር ዓመተ ምህረት ተባሂሉ ዝቁጸረሉ ዕለትን ሰዓትን ዝበጽሐ ኢየሱስ ክርስቶስ ምስተወለደ ስለዚህ ብዛዕባ ልደቱ ታይብለና ኣሎ ፈነው እግዚአብሔር ወልዶ ወተወልደ እምብእሲት ኣብ ዕብራውያን ምዕራፍ 1 እንተርኢናዮ እንታይ ዝብል በብዙሕ ነገር ወበብዙሕ አምሳል አይዳ እግዚአብሔር በነቢያትዩ ቅዱሳን ረኽሙ ቅዱስ ዝኾነ ቃል በቶም ነቢያት ንብዙሕ ዘመናት አረዲኡ እዩ እንታይ እንዳበለ ኢሳይያስ እንታይ ኢሉ እንካብ ሓንተ ክውለድ እዩ ኢሎም ድንግል ትጸንስ ወትወልድ ወልደ ወትሰም የስሙ ኢየሱስ ኢሉ ኢሳይያስ ዳንኤል ከንታይ ኢሉ ኣብ ተዓጽኦ ገዛ ሆት ሰድንግል እንተወለደት ለነ እግዚአብሔር ቃል ኣብ ተዓጽኦ ገዛ ኣቲ እንትወጽ ሆት ሰድንግል ይእቲ ኣብ ተዓጽኦ ገዛ
آتي انتوص سبرئ انت أتون بعصو انتوصون بعصو رئ نبيات يوم زياتهم ناتو እግዚአብሔር አምላክ ብዕጽዋት ይዝወጽ እንታይ በድንግልና ጸኒሳ በድንግልና ተወልድ ማለት ነቢያት ቶም ብዙሓት ንኣብነት ይኽልትዮም ሰለስዮም ጠቅስ ዘለኹም በር ብዙሓት ነቢያት ተናገሮሙ እነ ሕዝቅኤል እነ ዳንኤል እነ ኢሳይያስ እነ ዳዊት ዘሚሮሙ ልዮም ዘሚሮም ስለዚህ በብዙሕ ነገር ወብዙሕ አምሳል ኢየሱስ ክርስቶስ በነቢያት ገሩ ተናገሩ ቅዱስ ጳውሎስ ድማ ወአመ በጽሐ እድሜው ፈነወ እግዚአብሔር ወተወልደ እምብእሲት جزء مسفصحه اتوم نبيات زاروا زنور جزء اتوم نبيات بتنوي زناغر ونور قال امته مهرت مسفصحه امته فدا امته كنني حليفو امته مهرت مسفصحه 5500 زمن توديو جزء مسفصحه اتولد ولد تولد تكه كغوالغوال كتوليد خدحنك ايزبل قال نادام تناغر وزنور قال مسفصحه تاي كوينو فنو እግዚአብሔር فنو ማለት አይ ማለት ለአኸ ማለት وتولد توليدو معازة جزء مسبصحة إيسوس كريستوس تولدولنا إلو قدس باولوس بتوز نغركم قال أناغيرونا بخالي من قدي تنبيت إساياس شوعات 14 ناهوچه بأنت زنتو يهوكمو እግዚአብሔር تأمرت ناهو دنگل تصنس وتولد ولده وتسميه اسمه أمانوئيل كبرانن كبراتن زمستير زي خبيدي زمستير زي دنقيو ناهوچه بأنت زنتو يهوكم እግዚአብሔር تأمرت ناهو دنگل تصنس وتولد ولده وتسميه اسمه أمانوئيل حانت دنگل كتصنسيا اتا دنگل دما ክትወልድ ያ ስሙን አማኑኤል ክትውላ ዘበትርጓሜሁ እግዚአብሔር ምስሌነ አማኑኤል ማለት ደግሞ እግዚአብሔር ምሳና ምክንያት ነዚህ ተዋህዶ ዝብል ክርስትናና ህዛ ሃይማኖትና ተዋህዶ ማለት ኢየሱስ ክርስቶስ ድንግል ማርያም ምስ ኢየሱስ ክርስቶስ ኢየሱስ ካብ ስጋን ካብ ነፍሳ ተዋሂዱ ተወሊዱ ምን ኢየሱስ ክርስቶስ ተወሊዱ ስለዚህ ነዚህ ይገልጻናል ስሙ አማኑኤል ማለት እግዚአብሔር ምሳና ተዋሂዱ ታው ተዋሂድና ሓደ ኮይን ምሳና ምን ኢየሱስ ክርስቶስ በመልክዕና በአርአያና ካብ ስጋን ካብ ነፍስ ተዋሂዱ ካብ ድንግል ማርያም ተወሊዱ እዚ በምንታይ ነረጋግጾልና ኢየሱስ ክርስቶስ ተወሊዱ ዝብል በምንታይ ነረጋግጾልና በመጽሐፍ ቅዱስ በብሉይ ኪዳንን በሐዲስ ኪዳንን ብሉይ ኪዳን አንተ ሐዲስ ኪዳን ዘልኩም አንተ ዝነገርኩም መልዓል ዝገበርናዮ ፈነወ እግዚአብሔር ወተወልደ ኢልና መልዓል ዝገበርና ናይ ትምርትና መልዓል ዝገበርና ቃል بغلاطيا نسو يتو ሐዲስ ኪዳን ብሉይ ኪዳን ድማ ኢሳይያስ 7:14 እንታይ ኢልና ወትሰምዮ ስሙ ኢየሱስ ድንግል ክትናው ድንግል ጸንስ ወትወልድ ወልደ ወትሰምዮ ስሙ እዚ ድማ ብሉይ ኪዳን ራእኹም ሕዚ ብሉይ ኪዳንን ሐዲስ ኪዳንን መጽሐፍ ቅዱስ ክልጥዩ ተረዳድዩ ኢየሱስ ክርስቶስ ካብ ድንግል ማርያም ከምቶ እቲዩ ካብ ሓንቲ ሰበይቲ ኢልዋ እዚ ድማ ካብ ናው ድንግል ካብ ድንግል ሰበይቲ ክወለድ ኢልዋ መን ይዝውለድ ዘሎ ኢየሱስ ክርስቶስ ፈነወ እግዚአብሔር ኢልወይ ولده وتولده مني لأخي እግዚአብሔር አብ مني تولادي እግዚአብሔር አብ አቦ እግዚአብሔር ወልድ ተወላዲ መንፈስ ቅዱስ ሰራጽ ስለዚህ መንፈስ ቅዱስ ልቦና ህይወት እስትንፋስ እግዚአብሔር ወልድ ኮይን ተወለደ እግዚአብሔር አብ ድማ ፈጣሪ ወይ ደግሞ እግዚአብሔር አብና አቦ ማለት ስለዚህ እቲ ቃል ኢየሱስ ክርስቶስ ተዋሂዱ አማኑኤል ዝተባሃለ ኢየሱስ ክርስቶስ ንሱ አማኑኤል ማለት ካፍታ ድንግል ማርያም ዝተወለደ እግዚአብሔር ምሳና ማለት እዚ ተዋህዶ ማለት ሃይማኖትና እንታይ እዩ ተዋህዶ እዩ ካመናመን ካብ እግዚአብሔርን ሰባትን ተዋሂድና ተዋህዶ ይብል ክርስቲያና እግዚአብሔር ምሳና መጽ ካብ ደምና ካብ ስጋና ተዋሂዱ ተወሊዱ ስለዚህ ተዋህዶ ተዋሂድና ንጽዋ ተዋህዶ ማለት ኣብ ድንግል ማርያም ሓድስ ተወለደ አማኑኤል ፈጣሪና ምሳና ተዋሂዱ ክልተ ልደት ዝብ ካብ እግዚአብሔር በመንፈስ ቅዱስ ንውለዶን ካብ አቦና ዲና ንውለዶን ልደት አለና ስለዚህ تعبي ልደት ካብ ኢየሱስ ክርስቶስ ፈጢሩ ክንውለድ ዝገብረና እግዚአብሔር እዩ ካብ መንፈስ ቅዱስ ድማ በክርስትና ንውለዶ እዩ ፈጢሩ ክንውለድ ይገብረና ድሕሪም ተወለድና ድማ በክርስትና በአንድነት በአብ በወልድ በመንፈስ ቅዱስ ተጠሚቅና ና ኢየሱስ ክርስቶስ ውላድ ንበሃል ማለት እዩ ስለዚህ በዚሁ አማኑኤል ማለት እግዚአብሔር ምሳና ዝተዋሃደ ማለት እዩ ይብለና بخالي من قد هريت لنا مارقس وانجيل معرف حدا قصر 15 كمزي يبل ويبي بصحا جزيه وقربت منغسه سميات نسو ومنو بوانجيل يو ተዋህዶ ማለት ናይ ወንጌል ስርዓት ናይ ወንጌል ቃል ናይ ወንጌል ቦታ ናይ ወንጌል ህይወት ናይ ወንጌል ሰላም ናይ ወንጌል ፍቅሪ ናይ ወንጌል ሓድነት ድሕነት እዩ ወንጌል ማለት
ናይ ክርስቶስ ቃል ማለት እዩ ናይ ክርስቶስ በረከት ማለት እዩ ነዚውን ነስዎ እመኑ እግዚአብሔር ይመጽእ ኣሎ ክውለድ እዩ ተወሊዱ ዓለም ክድሕን እዩ ጸልማት ዝነበረ ዓለም ክበርህ እዩ ነስዎ እመኑ በወንጌል ወንጌል ኢየሱስ ክርስቶስ ይመጽእ ይውለድ ኣሎ ዮሐንስን ሰቢኽዎ እዩ ማርቆስን ይናገሩ ኢየሱስ ክርስቶስ እቱ ተዋሃደ እቱ ቃል ኢየሱስ ክርስቶስ ለዚ በዚ መሰረቲና ናይ አምላኽና ናይ ጎይታና ናይ መድኃኒና ናይ ኢየሱስ ክርስቶስ በዓለ ልደት እንኽብር በዓለ ልደት እንትነኽብር ተለና እንካብ ብሉይን እንካብ ሐዲስን ተናቢቦም ሓደ ዝኾነ መንገዲ ኢየሱስ ክርስቶስ ከም ዝመጽእ ብሉይ ክዳን ከም ዝመጽእ ይነግረና ሐዲስ ክዳን ድማ ከም ተወለደ ዘይ ኢሳይያስ ክውለድ እዩ ኢሎምና ቅዱስ ጳውሎስ ድማ ተወሊዱ ኢልና ካብ ድንግል ማርያም እግዚአብሔር ልኢኽዎ እቱ ክመጽእ ተባሃለ መጽእ ተወሊዱ ኢልና በኻሊ መንገዲ እዚውን ሐዲስ ክዳን ማቴዎስ ወንጌል ምዕራፍ 1 ቁጥር 23 ክርኢን ተለና ናሁ ድንግል ትጸንስ ወትወልድ ወልደ ወትሰምዮ ስሙ አማኑኤል ዘበትርጓሚሁ እግዚአብሔር ምስሌነ ንመን ይሕዝ ዘጽድቅዎ ዘሎ ነቱና ኢሳይያስ ብሉይ ኪዳን ኢለኩም 5500 ዘመን ክየ ዘሎ እዩ ዝናገሩ ዘሎ ነቢያት ዝነበሩ ፍቲ 5000 ዘሎ እዩ ነቢያት ተናገሮሙ ማቴዎስ ዝናገሩ ድማ ድሕሪ ልደተ ኢየሱስ ክርስቶስ ሐዋርያ ተመሪጹ ናይ ኢየሱስ ክርስቶስ አገልጋል ሕራሁሙ እቲ ብሉይ ኪዳን እዚ ድማ ሐዲስ ኪዳን ለዚ ማቴዎስ ወንጌል ናይ ዘመን ልደቱ ናይ በዓለ ልደቱ ዝንበብ ቃል እዩ ምዕራፍ 1 ቁጥር 23 ወሪድና እንተርኢናዮ ድንግል ትጸንስ ወትወልድ ወትሰምዮ ስሙ አማኑኤል ዘበትርጓሚው እግዚአብሔር ምስሌነ ነቢያትዮም ተናገሮሙ በሐዲስ ኪዳን ውን ጸዲቁኝ ይሄ ናይ መጨረሻ ትምህርትና ናይ ዝዕለት እዚዩ እንሪኦ ወይን ድማ መዕጸው ናይ ትምህርትና እንገብሮ ሓደ ጥቅሲ ኣብ ሮሜ ምዕራፍ 1 ቁጥር 3 እዩ ናይ ሮሜ መልእክት ናይ ቅዱስ ጳውሎስ 1 ቁጥር 3 እዩ በእንተ ወልዱ ዘተወልደ ወመጽአ እምዘርአ ዳዊት በስጋ ሰብ ንአዳም እንታይ ልወነሩ ኢየሱስ ክርስቶስ ቀደም ካብ ጓልጓልካን ካብ ዘርአ ዳዊት ካብ ትውልደ ዳዊት ካብ ዘርአ ዳዊት ተወሊደ ከድሕነካ ኢሉ ብትንቢት መልክዑ ተነጊርዎ ነሩ ንመን ንአዳም ኣብዚ ድማ ቅዱስ ጳውሎስ እንታይ ልወሎ እቱ ናይ ነቢያት ዝንገር ዝነበረ ምጽኡ ሮሜ 1:3 በእንተ ወልዱ ዘተወልደ ዘተወልደ ሕዚ ዝተወለደ እዩ ዝብለና ዘሎ ኣፍቲዩ ክመጽእ እዩ ክውለድ እዩ ክጽነስ እዩ ብድንግልና ክጽነስ እዩ ብድንግልና ክውለድ እዩ ማለት መቸር ክመጽእ እዩ ማለት እዩ ንመጻእ እዩ ዝነገር ኣብዚ ግን እንታይ ዝብለና ዘሎ ሕዚ ልደቱ ክነኽብር ጽባሕ ልደቱ ክነስታውስ ናይ ልደቱ ዝክር ናይ ልደቱ መስታወስ ክንገብር እንዲና እምበር ሕዚ ክውለድ በየዓመቱ ክውለድ ኣይኮነን ንሕና ኢና በየዓመቱ እንዳተሐደስና ብጽድቅን ብበረከትን ብምግባር ጽቡቕ ስራሕቲ እንዳዓበና እንዳተወለድና በረከት እንዳሐፈስና ንነብር እምበር ኢየሱስ ክርስቶስ ሓደ ግዜ ተወሊዱ ዳግም እንዳተወለደ ክነብር ይኽእል በዚ ሕጂ ዝመጽእ ፍርዲ እዩ በዚ ሕጂ ዝመጽእ ኩነኔ እዩ በዚ ሕጂ ዝመጽእ መንግስተ ሰማያት ኣብ ጽድቅ ጸናሕና ናብ መንግስተ ሰማያት ኣብ ክፉእ ዝጸናሕና ኣብ ክፉእ መንገዲ ጸናሕና ድማ ከም ተዓንቶ ንብለ ነበርና ናብ መከራ ስለዚ ልደቱ እንትነኽብር እንተለና ከም ዝደሓና ንስታውሰሉ ከም ተወለድና ፍጹም ሙሉእ ሐዲስ ህይወት ከም ዝለበስና በቱ ሐዲስ ህይወት እውነተኛ መንገዲ ክንከድ ከም ዘለና እንዳረጋገጽናሉ ንኸይድ እዩ ሕዚ እንታይ ብለናል ተወሊዱ እዩ ዝብለና ዘሎ እምዘርአ ዳዊት ካብ ናይ ዳዊት ቤተሰብ ዘርአ ዳዊት ካብ ናይ ዘርአ ዳዊት ቤተሰብ ወይም ድማ ዘርአ ዳዊት ግንዲ ዳዊት ኮይኑ ካብኡ ትውልድ እዩ ተወሊዱ መን ኢየሱስ ክርስቶስ መን ያታ ዘርኢ ድንግል ማርያም እያ من تام دنقل مريم كمن توليد يسوع كريستوس لأن تقولنا نالله ومسا امزر أداويت بس ده سب راهم موزي أنتون تايلكمي أمانوئيل مالت إجزي أبير مسانا مالتيو مسانا توحيد مالتيو نحنا سقالة بيس مالتيو نحنا ملك مسيل توليد مالتيو أوش ترمى أملاك النوت بزي ملوات أرحين النعين إلنا أو زيد ما تايلاند نتون نتناقر نياز مسانا يصدق لنا وين دما 4 نتي قمطل انتاي لهم امزر اداوي ومصا امزر اداوي بسغا سب ኢየሱስ ክርስቶስ ፍጹም ሰብ ፍጹም አምላክ አምላክነቱ በዘይ ምድብላ ሰውነቱን በዘይ ምትሕዋስ ፍጹም አምላክ ኮይኑ ፍጹም ሰውን ኮይኑ ተወሊዱ ድሕረ ልደት ድማ ፍጹም ድሕነት ኮይኑ ድሕረ ልደት ድማ ፍጹም ብርሃን ኮይኑ ፍጹም ብርሃን ዝበሃል መን ኢየሱስ ክርስቶስ እቱነተኛ ነው ላው ይባል መን ኢየሱስ ክርስቶስ ስለዚህ እንካብ በእንተ ወልዱ ዘተወልደ ወመጻ እምዘር አዳዊት በስጋ ሰብ እቱ ጽባህ ልደቱ ነኽብሮ ዘለና ኢየሱስ ክርስቶስ ናህና አካል ናህና መልክዕ መሲሉ በሰውነቱ ዝተወለደሉ በአምላክነቱ ድማ ድሕነትን ሰላምን ፍቅርን ረድኤትን ዝረከብናሉ ዕለተ ልደቱ ነኽብረሉ መዓልቲ እዩ
علالة اللدتون تنخبر انتلنا أفقم مأتوية كم زوال كوو نتشجروا سبات نزحمموا سبات نزعرقوا سبات نتفانقلوا سبات نزحمموا سبات حكمنا نزل اليوم دقنا بيس بتالو زلو حزون كدغمو نعاتهم بمحجاز نعاتهم بمحبحاب نوع البعل ناي صدق بعل ناي بركه صعد بعل ده امبر ناي عبدان بعل يكون هو ناي سخران بعل يكون ويلي نمعل التناون بليعنا لبيسنا كمانا زطمين زلبسن سب كم زلنا اكافيلنا معل زلو كافيل خوعل زيبلو دما نتو تشجره بحمانه وጭንቅን ዘሎ حاسيبو صليلو خوعل بعل مالت زيو ناي كريستنا وين دما ناي هيمانوت بعل زيو كاوزي وصان زخيد بعل ግን ያው بعل كبهاله يخل እግዚአብሔር አይ ፎቶኒያ እግዚአብሔር ዘይ ፎቶ بعل ታይልና ነውዕሎ እግዚአብሔር ብዝ ፎቶ መንገድን ተብዒልና እዩ ክነብዕል ዘለናሞ ጎይታና አምላኽና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ሕዙን ብድጋሚ 2018 ዓመተ ምህረት ታህሳስ 29 በአለልደቱ ክነኽብር ተለና በመተሐገጋዝን በመድገጋፍን በመተሕዛንን ዝተሸገረ ሰብ ብምርዳ ዝጠመየ ሰብ ብምብላዕ ዝሓመመ ሰብ ብምጥያቅ بتفلالي بناي كريستوس وانجيل تمرت خون يخل انجرا بزبلع يخون بزلبس يخون بزصنعنا يخون كيد كاماي حصيب كايو فوسيلو وخوعل بمغبار بتفلالي بزخال كايو منجدن ارغاويانن حصاناتن نحمماتن نغو مغدات زبصحمون اندا ذكرنا اندا حجزنا كنبعلو اندا تمحصنكو كم بيت كريستيانون ممرحي عظيم مخانو اندا استمهاركو ጎይታ እግዚአብሔር አምላኽና ኩልህና ሰናይ ስራሕ ሰሪሕናሉ እግዚአብሔር ሕጉስናሉ ልደቱ ልደተ ብርሃን ልደተ ህይወት ስለዝኾነ ንህይወትና ሰላም ንኑሮና ሰላም ንዓለም ኩሉ ይቅርታ ምሕረት ክበና በዓለ ልደት ናይ ሰላም በዓል ክገብረልና ጎይታና አምላኽና እግዚአብሔር ዝተመስገንን ዝተባረኸን ይኹን በዓሉ ናይ ሰላም ይግበረልና ወስብሃት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ፈነወ እግዚአብሔር ወተወልደ ወልዶ መድህን እግዚአብሔር ለአኸ ودو لأخه عبد النجل مريم حدر ما تولده علم سلمة بره سلام كونه سلام تأوجه سلام نعدنا نعلم كل سلام يهابلنا زيافي رباركم يقني الليل